ادا مئے گوما لین ءَ ہمراہداری کنگ ءَ وش نیوز تربت ءِ بیورو چیف، کیچ ءِ بیورو چیف ماجد صمد۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی۔ ماجد صمد صاحب، مرچی لاک ڈاؤن نرم کنگ بوتگ۔ تربت بزاں کیچ ءَ اے لاک ڈاؤن نرمی ءَ چہ پد مارکیٹانی چے حال انت؟ اور مارکیٹ ءَ تو چو گندے مردم رشیں انت نا؟ جی راشد صاحب، ایشی کہ لاک پد تربت ءَ ہوار ضلع کیچ ءِ ہمک تحصیل ہیڈکوارٹر بزاں شہرانی پری جاہ پچ انت تو رش و کشیں مچی استیں مھلوکانی۔ تو چوناہا اے لاک ڈاؤن تہا ما نرمی آورتا، چوناہا تربت ءَ یک ہفتگے ءَ چہ گیش بوتیں کہ پیسرا چہ 90 درسد دکان پچ بوتگ، ادا مقامی سطح چہ غیر اعلانیہ طورا دکان پچ بوتگ۔ بلے اے ایشی کہ لاک ڈاؤن سرکار نیمگا چہ باقاعدہ کہ جار جنگ بوتا، ایشی چہ پد رش و کش سک باز ہستیں، بیپاری جاہ پچ انت۔ بلے ای کہ ہما تو نام گرگا تے کہ ما ایس او پیز کہ سرکار جوڑ کتا کہ ما لاک ڈاؤن ای شرط بنیاد، ایس او پیز شرط بنیاد ما پچ کنگا کہ اچی کہ دکاندار ہستاں، گراہک ہستاں، مھلوک ہستیں، آ ایس او پیز بزاں احتیاطی رہبندانی سرا کارمرز بکننت۔ کہ اچ دکاندار کہ ہستیں، آ وتی گراہکاں، مھلوک ءَ ماسک، مردم ماسک بجننتیں، دکاندار وتی گراہکاں یک رہبندے سرا بوشتارینی، دکانانی دیما دائرہ بکنتیں، و لین سرا بوشتارینی، تاکہ فاصلہ سرا بوشتارینی۔ بلے تربت توکا ما ترتگیں چارتا، تربت توکا ہچ وڑی چیزانی سرا گامگیج چست کنگ نہ بوگا ایں۔ دکاندار وتا ماسک نہ جتا، اچ دکان توکا سینیٹائزر نہ نیستیں، مردم رش و کش انت، دکان توکا، دکان دپا مچیان گوما اوشتاتگاں۔ تو ادا چہ گمان بیتی کہ باید ہمیشہ کہ سرکار ءَ کہ ایس او پیز کہ عمل کنگ ءِ واستہ مقامی ہندی انتظامیہ کہ نہ، گڑا آیانا ماجد کڈن صمد کنگ بکتیں۔ ماجد صمد صاحب، گڑا انتظامیہ چے کنگا ایں؟ گو دکانداراں ماسک نہ دستانانی، پدا دوما سوشل ڈسٹینس ہم کمی انت کہ رش ایں۔ مثلا یک دکانے برو 10 15 مردم اور نشتا۔ ضلع انتظامیہ اے بابت چے کنگا ایں؟ جی، ما ہمے گوشگ ءَ اتاں کہ ضلع انتظامیہ اے حوالہ چی ہچ وڑیں گامگیج چست کنگ ءَ نہ انت، نہ کہ ادا بازار ءِ تہا نہ اون سرپری گندگ بیت انت۔ و بندات ءَ چی کہ لاک ڈاؤن کہ بندات کہ ہما شروع ءَ چی کہ جنگ بیتگ ءَ، پدا ماہی ءَ چی پیسر ءَ انتظامیہ لہتے دکانداران ءَ کڈن کتگ ءَ، یک دو دکان ءَ نشان کتگ ءَ دکانانی دیم ءَ کہ ای رد ءِ سرا بوشتے دکاندار ہمے حساب ءَ چی گراک لین ءِ سرا بوشتاں چی سامان ءَ بزورنت و ہما سوشل ڈسٹینس است، ایشی سرا عمل درآمد، بلے ایشی سرا ہچ عمل درآمد نہ بوگا۔ انو کہ سرکار کہ باقاعدہ لاک ڈاؤن تا نرمی آورتا، ایس او پیز تئی گوشگ ءِ مطلب ایشی کہ ہچ عمل کنگ نہ۔ تئی گوشگ ءِ مطلب ایشی کہ کیچ ءَ ہمے گمان بوگا کہ کرونا وائرس جند نیست ایں، انچیں دروشمے مردم گندگا پیداکاں، انچو مردم خریدار کنگا۔ جی بالکل، ادا تو بازار تو گندے، ما معمول مطابق ہمیشہ پچیں، ہمیشہ با رش و کشیں، دکانان تا، دکانان دیما، سبزی مارکیٹ ایں، و ادا تو مسترد کہ بیپاری جاہ استاں، سبزی جاگہ ہست، مچی ہمے حساب ایں، و یکے اگر سبزی زورگیں، اودا بھی مچی ہستیں، یکے اگر وتی عید شاپنگ کنگیں، اودا بھی ہمے باز مچی ہستیں۔ عام طور پر سما بیتیں کہ نہ ادا سرکار نیمگا ایس او پیز ہستیں، نہ کہ ادا کرونا وائرس ہستیں۔ بلکہ مردمان تو کہ کچھ مردم بھی احتیاط کنگا نہیں ہے، تو کہ کرونا وائرس ءِ ترس۔ ماجد صمد صاحب، دگہ کہ مسئلہ ہے، تو گوشت کنے کہ صحب 6 ءَ بگر، فجر 6 ءَ بگر، داں بیگہ 5 بجا، اے رمضان گرماگی ماہ و روچاں، مردم روچگاں، مردم چی گوشاں کہ اے لاک ڈاؤن نرمی ادا شر یا کہ گورنمنٹ بہت دینیت؟ تاجر چی گوشاں، کاروباری ہمچین چی گوشاں، پرچا دبوج سامان بگراں یا کہ وتی گد چمپلاں بگراں؟ جی، راشد صاحب، اے کہ بیپاری مردم گوشگاں کہ اے مزنیں جیڑہ یعنی کہ کم ٹائم داتگی، مطلب صبح سحور 3 بجے ٹیم با چی بگر تک بیگے 5 بجے چی اچ کہ دکاندار پہ استاں دکان پچ بکناں، مردم وتی سامان بزورنت۔ بلے دکاندار بھی گپا گوشن دیم بڑھانے کے چشیں گپے جنگ نہیں۔ البتہ اچی کمی شیر والا کہ استاں، لوئی دگہ دبوج کہ سامان کہ ہستاں، آ گوشاں کہ مطلب 5 بجہ چہ بعد بھی مئے دکان دگہ پچ بہ بنت۔ اے دگہ کہ ہستی کہ دکان، عید شاپنگ و اے دگہ سامانانی کہ دکان کہ ہستاں، دکاندار اے بابت گوش، اے گپ جنگ نہ کہ گیش ودینگ بہ بیت۔ البتہ دکاندارانی ظاہر وتی فائدہ ایں، پجا کہ سال یہ بعد پھر رمضان ماہ کہ کہتے ہیں چی کہ دکاندار کہ ہستاں و اے کہ آئی ءِ وھد ما ہمیش ایں، اے گوشاں کہ مطلب تاکہ شپا تک پچ بہ بنتیں۔ بلے مستریں گپ ایش ایں کہ اگاں دکان پچ بہ بنتیں، دکاندارانی سر ذمہ داری است کہ انتظامیہ ایشاں کڈن بہ کنتیں کہ ماسک و سینیٹائزر اے کارمرز کنگ بہ بیت۔ پرچہ کہ کیچ ءِ توکا کسانیں بیماری ءِ تہ شریں وڑی علاج نہ بیت۔ اگاں خدا نہ خواستہ انچو رش و کشی ءِ تہا چی، پرچہ کہ کوئٹہ و کراچی ءَ چی تنی وھدی کسانیں گاڑیانی سرا رو آ بوگا ایں کہ واجہ ماجد، کوئٹہ تو واجہ ماجد، دگہ کوئٹہ اے سبب پیداک ایں کہ ایران ءَ اوں کرونا وائرس بوتگ، بارڈر دوئیں نیمگا چہ بند بوتگ، پاکستان ءَ بند کتگ، ایران ءَ بند کتگ۔ ما اشکتگ کہ ایران ءَ بازیں چیزے کمی اتکگ۔ تو اے گوشت کنے کہ ایران ءِ سامان یا پاکستان ءِ سامان تربت ءَ ہستیں، یعنی مزنیں کساسے ہستیں، یا کہ مخلوق شکایت کنگا کہ سامان یا ورگی یا گود یا چمپل ءِ کمی انت؟ جی راشد صاحب، اے سامان آ کساس ءَ چہ کمی نیستیں، پچے کہ سامانانی آرگ ءَ گڈز کہ کمپنی کہ گاڑی کہ استاں، اے گاڑی روا استیں، شروع ءَ چہ ہچ وڑیں بندش نیستیں۔ البتہ ایران ءَ چہ ہچی کہ سامان کہ استاں، ایرانی سامان کہ استاں، اے دیراں تک یک شلا بند بوتاں۔ و نوں لہتیں روچ بیتیں کہ وفاقی گورنمنٹ ءَ اے فیصلہ کتگ کہ تجارتی پرپز ءَ چہ ایران ءِ بارڈر بلے پچ بیت۔ پمیشکا تربت ءَ چہ بھی کہ گاڑیانی سرا چہ کہ ایرانی اچ کہ شیر استاں، ناز استاں، دہی استاں، ایک مزنیں کچ ءَ چہ پیداکاں، ایشانی ہچ وڑیں کمی نیست ادا۔ و ادا نوں لاک ڈاؤن و کرونا وائرس ءِ مستریں کہ تشویش ایں کہ ہمیش ایں کہ چونکہ ادا ہیلتھ ءِ آ حساب ءَ سہولت نیستیں، باید ہمیش ایں کہ مردمانا پابند کنگ بیت، ضلع انتظامیہ کڈن کنگ بیت، مردم پابند کنگ بیت، کم احتیاط بکن، ہچ وڑیں احتیاط نہ۔ تربت سیمسری دمگ ایران ءَ کرونا وائرس ءِ نادراہ ہست ءُ نیست انت، اسپتال چونیں گامگیج زورگاں، اور تو گوشت کنے کہ بلوچستان گورنمنٹ ءِ امدادی پیکج، سے چار سوال تک کنگا ہوں کہ کرونا ہست ءُ نیست انت، اسپتال ءِ گامگیج، بلوچستان گورنمنٹ ءِ امدادی پیکج داتگیں چیزے؟ جی راشد صاحب، ایشی کہ کرونا وائرس ءِ تنی وھدی ہچ وڑیں کیس دیما نیاتکا، دا تربت ہوار سرجمیں ضلع کیچ ءَ ہچ وڑیں تنی وھدی کیس نیاتکا دیما۔ خدا انت کہ اے وڑیں کیس دیما میت انت، پرچہ کہ پیسر ما گوشتگ کہ جان سلامتی ءِ حساب ءَ جاورحال بہتر نیاں۔ دومی ایشی کہ ٹیچنگ اسپتال، اسپتال ءِ سطح چی ایشاں وتی نیمگا تیاری کتا، وارڈ جوڑ کتگاں، انتظامیہ ءَ ایشاں کڈن کتا، سجیں و آسراتی وتی کساسا داتا۔ بلے ڈاکٹر گوشن کہ مطلب ہما حسابا کہ کٹس کہ استاں افادے گیشتر ببنتیں کہ خدا نہ خواستہ چونکہ لاک ڈاؤن پچ کنگ بوتا، نرمی کنگ بوتا، اگر یک کیسے اگر دیما بیتیں گڑا کیس ودیت کننتے کہ آ حسابا کنٹرول کنگ نہ بنتیں۔ دومی ہمو کہ سیمیتی سوال کہ صوبائی سرکار نیمگا چی مردمانا کمک کنگ واسطہ راشن پیکج دیگ بوتا، بلے ای راشن پیکج صرف کہ مھلوک را دیگانتی صرف ہفتگی ایگاں۔ ایشاں جار جتگ کہ مردمان ہما ماہ ءِ کساس ءَ تک آیانا راشن جنت تک آئی رمضان ماہ و لاک ڈاؤن ءِ دوران آیانی زند پہ شری سر بگوزی۔ نوں یک فیملی ءَ را کم از کم ہفتگی راشن دیگاں، ہفتگی انو دومی ماہ سرجم بوگاں کہ مردم لاک ڈاؤن ءِ سبب چہ بے روزگار بوتگاں، نوں آیانی زند سک باز اثرمند انت۔ باید ہمیشیں کہ مردمان ماہی راشن دیگ بہ بیت، بلے انتظامی نیمگا چی صرف ہفتگی راشن دیگ بوتا، ہفتگی راشن مھلوک گوشاں مئے واسطہ اے ناکافی آں۔ جی۔ واجہ دگہ گپے، یکے کرونا وائرس، بے روزگاری، رمضان، گرماگ ءِ مثال دراجیں روچ، دومی رپورٹ پیداکاں تربت ءَ لین ءِ جیڑہ سک باز انت۔ اے گپ چہ اندازہ راست انت اور لوڈ شیڈنگ چچو کلاک ءَ بوگا انت؟ جی، ادا تربت ءَ چہ ہوار سرجمیں ضلع کیچ ءَ ہمک فیڈر ءَ چہ اودا 5 کلاک ءَ چہ بگر تک 8 کلاک ءَ چہ لوڈ شیڈنگ بوگا انت۔ پدا رمضان ءِ بندات ءَ چہ کہ لنتیں فیڈرانی توکا صرف 4 کلاک ءَ لوڈ شیڈنگ بوگا، شر مناسب ٹائم دیگ بوتگا، بلے اعلانیہ طور ءَ بہ مردماں سرپد کنگ ءَ چہ بغیر ہچ وڑیں شیڈول جاری کنگ نہ بوتگ، مردمانی سرپدی ءِ واستہ و لوڈ شیڈنگ بڑھائینگ بوتگ۔ یک ایشی کہ ادا لاک ڈاؤن ءِ سبب ءَ چہ مردم وتی لوگاں تک محدود بوتگ، ادا کیچ ءِ توکا سک باز گرمی ءَ چک تو سرپد ئے کہ اے سے روچ ءَ مسلسل تربت شہر ملک ءِ گرم تریں شہر بوتگ۔ بلے ایشی ءَ چہ باوجود لوڈ شیڈنگ اے ساعت ءَ گیش کنگ بوتگ۔ مردم یک ایشی کہ رمضان ءِ روچگی وھداں اے ترندیں گرم ءَ باز جنجالانی آماچ اَنت۔ ادا ہمک فیڈر ءَ چہ لوڈ شیڈنگ ہم بوگ ءَ اِنت، بازیں فیڈراں وولٹیج سک باز کم اِنت، مردم سک باز جیڑہ جنجالانی آماچ اَنت۔ اے سول سوسائٹی، آل پارٹیز ءَ انتظامیہ ءَ را ہم گوشتگ کہ بھئی لوڈ شیڈنگ کم از کم کم کنگ بہ بیتیں، بلے ایشی کہ کیسکو ءِ وتی رھبنداں انتظامیہ ءِ گپ ءَ زورگ ءَ نہ، پرچا کیسکو یک وفاقی ادارے، تو باید ہمیشی کہ صوبائی سرکار کیسکو ءَ را پابند بہ کنت کہ اے گرماگ ءُ رمضانی وھد ءَ لوڈ شیڈنگ کم کنگ بہ بیت، بلے تنی وھدی لوڈ شیڈنگ ہچ وڑا کم کنگ نہ بوتگ، مردم سک باز جیڑہ جنجالانی آماچ اَنت، اے گرماگ ءَ نہ لوگ ءَ نشت کناں نہ کہ ڈن ءَ نشت کناں۔ جی۔ ماجد صمد صاحب، تئی لک منت۔ اش ات وش نیوز کیچ ءِ بیروچی ماجد صمد۔ شما نمائندہانی گپ اشکتن۔ مارکیٹ پچ اَنت، لاک ڈاؤن نرم بوتگ، بلے مہلوک ءُ دکاندار ایس او پیز ءِ سرا عمل نہ کنگ ءَ اَنت۔ آ گورنمنٹ ءِ ہما گوشتگیں پہریزی گامگیج ءَ نہ زورگ ءَ اَنت۔ کرونا وائرس یک مزنیں تباہی کاریت، ایشی ءَ ارزانی زورگ نہ لوٹیت۔ ما گندگاں مئے مارکیٹ، مئے نیادی، مئے بازار یا کہ مئے مردم انچو ہمے سما بوگا انت، ہمے مارگ بوگا انت کہ کرونا ءِ وڑیں چیزے نیست انت۔ اگاں مئے مخلوق ءَ اے گامگیج زرت، خدا نہ خواستہ، خدا نہ خواستہ اے وائرس بی، گڑا بازیں، باز تباہی کاریت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔